مەركىزى ئامېرىكىغا جايلاشقان سىياسىي ژۇرنىلى پولىتىكونىڭ 13-فېۋرالدىكى خەۋىرىگە ئاساسلانغاندا، ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ قورچاق رەئىسى ئەركىن تۇنىيازنىڭ مۇشۇ ھەپتە فرانسىيە ۋە بېلگىيە قاتارلىق دۆلەتلەردە ئېلىپ بارماقچى بولغان زىيارىتى ئەمەلدىن قالدۇرۇلغان. بۇ قېتىمقى زىيارەت پىلانىدىن خەۋەردار ئۈچ كىشىنىڭ مۇخبىرغا بىلدۈرۈشىچە، ئەركىن تۇنىيازنىڭ بۇ قېتىملىق ياۋروپا سەپىرى ئەمەلدىن قالدۇرۇلغان. بۇ ھەقتە خىتاي ئورگان تەرەپنىڭ بريۇسسېلدىكى ياۋروپا ئىتتىپاقى خادىمىغا ئېۋەتكەن ئېلخېتىدە كۈنتەرتىپ ئورۇنلاشتۇرۇشىدىكى ئۆزگىرىش سەۋەبلىك زىيارەت كېچىكتۈرۈلدى، دەپ يېزىلغان. پارىژدىكى پائالىيەتكە قاتناشماقچى بولغان كىشىلەرگە ئېۋەتىلگەن ئۇچۇردا بولسا، دۆلەت ئىچىدە مۇھىم ئىش چىقىپ قالغانلىقى سەۋەبىدىن پائالىيەت ئەمەلدىن قالدۇرۇلدى، دەپ يېزىلغان. ئەركىن تۇنىيازنىڭ بۇ قېتىملىق ياۋروپا سەپىرى پىلانى ئېلان قىلىنغان كۈندىن باشلاپ، ئەنگلىيە ۋە ياۋروپادىكى كۆپلىگەن سىياسەتچى، كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلىرى تەرىپىدىن قاتتىق قارشىلىقلارغا ئۇچرىغان. ئەنگلىيە ۋە بېلگىيەدىكى بىر قىسىم پارلامېنت ئەزالىرى ئەركىن تۇنىيازنى ياۋروپاغا كەلگەن ھامان قولغا ئېلىش كېرەكلىكىنى، ئۇنىڭ بىلەن بولغان كۆرۈشۈشنىڭ ئەسلى سوت مەيدانىدا ئېلىپ بېرىلىشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. ئىتالىيان تىلىدا نەشردىن چىققان خىتاينىڭ ئەركىنلىك توزىقى ناملىق كىتابىنى تونۇتۇش مەتبۇئات يىغىنى ئىتالىيە كېڭەش پالاتاسىدا ئۆتكۈزۈلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ ئۆز كەچۈرمىشلىرى ئاساسىدا يېزىپ چىققان خىتاينىڭ ئەركىنلىك توزىقى ناملىق كىتابى 2022-يىلى ھىندىستاندا ئىنگلىز تىلىدا نەشردىن چىققانىدى. ئۇزۇن ئۆتمەي كىتابنىڭ ھىندىچە، باڭگلادېشچە ۋە ئەرەبچە نۇسخىلىرىمۇ ئارقا-ئارقىدىن نەشر قىلىنغانىدى. يېقىندا بۇ كىتابنىڭ ئىتالىيەنچە نۇسخىسى ئىتالىيەدە نەشر قىلىنغان. ئامېرىكا ئارمىيەسى ئېتىپ چۈشۈرگەن خىتاي جاسۇسىي شارىنىڭ ھالقىلىق ئېلېكترونلۇق زاپچاسلىرىنىڭ ئەسلىگە كەلگەنلىكىنى ئېلان قىلدى. ئامېرىكا شىمالىي قوماندانلىق شتابىنىڭ بۇ ھەقتىكى باياناتىدا، كوماندىلارنىڭ رايوندىن سېنزور ۋە ئېلېكترونلۇق زاپچاسلارنى ئۆز ئىچىگە ئالغان زور مىقداردا ئەخلەت توپلىغانلىقى ئۇقتۇرۇلدى. بېيجىڭنىڭ ھۆكۈمەت ئىگىدارچىلىقىدىكى جاسۇسلۇق ئۈسكۈنىسى ئىكەنلىكى ئىنكار قىلىنغان بۇ ھاۋا شارى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭ بۇيرۇقى بىلەن ئېتىپ چۈشۈرۈلۈشتىن بۇرۇن ئامېرىكا ۋە كانادا ئۈستىدىن بىر ھەپتە ئۇچقان. كانادادا ياشاۋاتقان ئۇيغۇرلار جىددىي ياردەم سەپەرۋەرلىكى تەشكىللەپ، تۈركىيەدىكى ئاپەت رايونىغا ياردەم قولىنى سۇندى. كانادا ئۇيغۇر مەسچىتى ۋە كانادا شەرقىي تۈركىستانلىقلار فېدېراتسىيەسى بىرلىكتە كانادادا ياشاۋاتقان ئۇيغۇرلارنى ئاپەت رايونىغا ياردەم توپلاش ھەرىكىتىگە سەپەرۋەر قىلدى ۋە بىر ھەپتە ئىچىدە ئاپەت رايونىغا جىددىي ياردەم بېرىپ، ئاپەتتىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئىقتىسادىي ياردەم توپلىدى. شەرقىي تۈركىستان خەلقى تۈركىيە خەلقى بىلەن دىنىي قېرىنداش ۋە قانداش بولۇش سۈپىتى بىلەن ئۆزىنىڭ مۇھاجىرەتتىكى غۇربەتچىلىك ئەھۋالىغا قارىماستىن، تۈركىيە ئىچىدە ياشاۋاتقان ئۇيغۇرلار بولسۇن ياكى چەت ئەلدىكى ياشاۋاتقان ئۇيغۇرلار بولسۇن، ئاپەتكە ئۇچرىغان قېرىنداشلارغا ياردەم قولىنى سۇنماقتا. خىتاي سودا مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى سەيشەنبە كۈنى خىتاينىڭ ئامېرىكىنىڭ ئالتە خىتاي شىركىتىنى ئېكسپورتنى كونترول قىلىش تىزىملىكىگە كىرگۈزۈش ھەرىكىتىگە قەتئىي قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا خىتاينىڭ ھەربىي ئاۋىئاتكىسى قاتارلىق ئاۋىئاتسىيە پىروگراممىلىرىنى قوللىغانلىقى ئۈچۈن ئالتە خىتاي شىركىتى ۋە تەتقىقات ئورنىنى ئېكسپورت كونترول تىزىملىكىگە كىرگۈزگەن. ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى سابىق دائىمىي ۋەكىلى نىككى ھالى ئۆزىنىڭ 2024-يىلدىكى پىرېزىدېنت سايلىمىغا قاتنىشىدىغانلىقىنى ئېلان قىلدى. جەنۇبىي كارولىنادىن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ سىياسىيونى نىككى ھالى ئۆزىنىڭ تور بېتى ۋە ئىجتىمائىي ئالاقە ھېسابلىرىدا ھەمبەھىرلەنگەن سىنىدا خىتاي، ئىران ۋە رۇسىيە ھەققىدە توختالدى. ئۇ سىندا خىتايدا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ئىراندا كىشىلەر ھۆكۈمەتكە قارشى تۇرغانلىقى ئۈچۈن ئۆلتۈرۈلدى، دېدى. ھالى خىتاي بىلەن رۇسىيەنىڭ ئالغا ئىلگىرىلەۋاتقانلىقىنى كۆرسىتىپ، دېموكراتچىلار پارتىيىسىنى تەنقىد قىلدى ۋە ئۇلارنىڭ دۆلەت ئىچىدىكى سىياسىتىنى سوتسىيالىستىك سول دەپ تەسۋىرلىدى.